لك بابا، دينك انضرب بالقندرة، دينك كله انضرب بالقندرة، كله من أصل التوحيد وانت نازل كله بالقندرة، بأوسخ قزمة على راسه. انت غير تدافع عن مصحفك. طب القرآن عندكم معصوم عندكم، طب حتعملوا ايه؟ حياكل منين؟ حيصرف منين؟ لك بابا، احنا كفار، لك دايسين على ربك بأوسخ. لك والله هذا الكلام ما قاله احد، والله والله دجاج ابيض يضربون راسهم بالحائط. شيعي دجاج ابيض، مرجع دجاج ابيض يضرب راسه. معقولة هذا؟ شنو هذا؟ شلون هذا؟ دسنا على ربكم بأوسخ قزمة، كتبكم وصحاحكم، ما بقينا شيء، يعني ما بقينا، لم نبقي لكم مقدسا. انت ما عليك بينا، احنا ناس كفار من اهل النار، ناس نعبد ابليس، نعبد الشياطين، نعبد القبور. انت جاوبني، ايش عليك بيه؟ طبعا القران عندكم المعصوم عندكم هيعمل ايه؟ المعصوم عندكم القران، طبعا عندك واحد الرضاع الكبير وصلحه، واحد الرضاع الكبير وصلحه، ادخل لك عائشه لازم حتى ترضع منه، وصلحه زينها، تلبس لك معصفرات. وكانت عائشة ترتدي المعصفرات، وكانت عائشة تزين جارية لها. تزين شنو يعني؟ توديها للكوافير، توديها للصالون، تزين جارية بنت من خوات الموحدين والموحدات، القائمين والقاعدين والنائمات. أخت من خوات الموحد تاخذها بحجة شنو؟ يتعلمها سنة النبي صلى الله عليه وسلم ويصلون المراجيح بالبيت، المراجيح. تاخذها وتزينها، تزين جارية وتطوف بها حول مكة. ايش تسوي؟ تحج؟ لا. عمره؟ لا. صلاة وعبادة؟ لا. مسجد ويوم الجمعة؟ لا. طيب ايش تسوي؟ تبحث عن حيوانات؟ لا. تطرد الحيوانات من الحرم المكي؟ لا. وكانت عائشة تطوف بها حول مكة وتقول: لعلنا نصطاد بها شباب قريش. شباب قريش، أمير قريشي. ربطت عندك ولا ما ربطت؟ يعني أنا لو موجود عائشة هم تركض ويا وراي، بس راح تشوفني من أصحاب أمير المؤمنين، ما راح توصلني، أدق هدق بمعركة الجمل. فكانت عندها علاقة قوية وثيقة مع شباب قريش. تحياتنا إلى شباب قريش طبعا السابقين الأحياء وينهم من الأموات. لا بأس تقرأ لهم سورة الفاتحة بطريقة النبي صلى الله عليه وسلم، اللي هي فاتحة صلى الله عليه وسلم، نزل، سلم، صلى الله عليه وسلم.